سوال کے کنڈے جس نے قبضہ قدرت چھوڑ دی ہر ایک جاندا سنگرو ہے جو رکھ اللہ تعالی دا رسول دی مدد وچ چند قربان دوستاں دی سوال کرنے تے دیکھنا لے تو اس کے نال صدا دی تھی Hey, yo.
Let me see.
مختصر جی عبد الرکار تو بات چل فرمایا شاہد سبد جہاں میرے آقا حضرت محمد مصطفی صلی اللہ علیہ والہ وسلم سرکار نے شان ایک سے چتر چند گلا تھوڑی جی درد دے کی چنتا کر دوستاں کو سوار کر رہے ہیں اجڑی محفل میں مالک سوسی میرے محسن جناب چیئرمین یو سی دکھالی راجہ شکر صاحب وائس چیئرمین میرے بھائی عبدالحمید مغل اور ساری بزر موجود میرے محسن راجہ آبد آف کلان عدنان ستی پھیل نہ تلک اور میرے محسن مرزا بشارت صاحب کوٹا تو موقع تو میرے محسن راجہ طاہر ارسل بھائی سجاد بھائی دیگران علی جتن دوست شبانی بسادر مطابق ناتنی اگر رمائیاں پھوڑی کر دیں گی چاہتے ہیں بسم اللہ ¡Gracias!
मिल सकता मुहम्मद के नाल कोई नहीं जिथे